ir pasahara kinu be wafa gham guna kab kare ruste khanjar khangna ir pasahara kinu be wafa gham guna kab kare ruste khanjar khangna کنیان تینا در نشانی ہے مفتاٹی برباد کیسا کانا جوانی ہے دعوت کا پزالی غصہ اس کنیان تینا در نشانی ہے مفتاٹی برباد کپا کانا جوانی ہے ele passa haram ki ne dewa pagam na kab kare arusya khanjar o khangna khas kar farmaish khwasha rod gazam faiz mahmud jan aminabad ki badi jan ne natwar افغانی حرام ہی ادنا شار ہے بے وفا سے تو کنا اس گرفتار ہے لادا بے وفا دیکھی ہو افغانی حرام ہی ادنا شار ہے بے وفا سے تو کنا اس گرفتار ہے یلی پسا حرام کی کب کرے روسیا خنجر و خنجر نتوار ماراتن اثرم ناظم اللہ دین و ماما جان ساسو دینا استنا خشیتون اور چرخی مول جان حردی زینا مراب چان علیہ سمال دینا نتوار صلی اللہ جان علیہ زینا کنی دو اساس پل چونکیا اس کا ناپن پاک دا بور کجکیا انتے ساغر انتے نیکنی دو اساس پل چونکیا اس کا ناپن پاک دا بور کجکیا یل پسا حرام کنی دو پا کاری آرزوی خنجر و خنجر آس پرمایشی پدگان اشرف جان ساسونی تب کرے سوستے چیر پتا زیادہ بے وفا کن تو نیند کرے سوادہ ای باور کرے تب کرے سوستے چیر پتا زیادہ بے وفا کن تو نیند کرے سوادہ دل پسا حرام کی بے وفا غم کب کرے روستے